عليڪم دوستو جيئن ته مان توهان جو پنهنجو ڄاتل سڄاتل عزيز قمبراڻي ۽ هن مهل مان صوبيدار سوتلي ٽي وي ۾ موجود آهيان مان انهن دوستن جو شڪر گذار آهيان جيڪي هن اسان جي پرين پياري دوست صوبيدار سوتلي ٽي وي کي ڏسن ٿا ان کي لائڪ ڪن ٿا ۽ بهترين ڪمينٽ اڄ جو جيڪو هي پروگرام آ تان شايد سنڌ ۾ ڏٺا هوندا ڪافي فنڪار آهن ڪافي اداڪار آهن ڪافي گلوڪار آهن جنھن جا پرستار انهن کي ملندا آهن انهن جي سٺي نموني سان آدرڀائي ڪندا آهن انهن جو عزت احترام ڪندا آهن ۽ جيئن ٻاهرين ملڪ ۾ آهن شاھ رخ خان آ عامر خان آ سلمان خان آ سنجي دت آ انهن جا ئي پرستار آهن انهن جا تمام بهترين پرستار آهن انهن کي سٺي موٽ ڏيندا آهن پر اڄ اسان وٽ هڪڙو اهڙو پرستار آهي مامي لالو سان مليو آهي جيڪو ان مامي لالو کي اصل دانهن ڪوڪن رڙين ڪرڻ تي مجبور ڪيو اٿئي اچو توهان اسان گڏجي ملي ڪري ڏسون ته مامي لالو جو پرستار مامي لالو سان ڪري ڇا ٿو. اڙي اڃا گهران نڪران ٿو ته وري فون تنهنجي مهرباني ڪري فون بند ڪر. اڙي اڙي هي ته ماما لالو بيٺو آ جيڪو ٽي وي ۾ ايندو آ. مڃ رات پروگرام ڪري موٽيو آ صبح جو هتي گهر پهتو آ وري پٺيون پروگرام وارن جي فون آئي آ وري نڪتو آ ته تنهنجي گهٽي پوء مان ڇا ڪيان ڪپڙا منهن ۾ وجهندي جا واشنگ مشين ۾ وجهندي نه اهي ني ڌو نه مان منهنجي لاء بشير ڇا ٿي مچائي اٿئي. آ لالو. ڳالهه وري ساڳي ڳالهه مونکي چو ٿي چتو ڪري ٺيڪ آ ٺيڪ آ مان پروگرام ڪري موٽان پوء تو سان ملان ٿو. تون ماما لالو آهين نه. ها مان ماما لالو آهيان ڀا. الا ٽي وي ۾ ايندو آهين نه تون. ها ٽي وي ۾ ايندو پر تان جي گهر ايندو آهي ٽي وي تان جي گهر آهي نه. اسان جي گهر ته ايندو ئي نه ٽي وي ۾ اسان جون ڪراڙيون به توکي ڏسنديون آهن الا اسان ڏسي ايڏيون دعائون ڪنديون اٿئي چوندا واهه جو مشڪرو آهي. هڪڙو هڪڙو منٽ ترس. مون سان فوٽو ڪڍ هڪڙو هن ۾ ٿورو فوٽو ڪڍ پوء بس ته ڪر هڪڙو منٽ گهر پيو ٿو ڳالهايان ها ٻڌ اي پرستارا منهنجي پويان ها هڪڙو منٽ ڀلا بيهجانء. ڪري ڇا ٿو هڪڙو فوٽو مون سان فوٽو ته ڪڍرائيندو سائين. اڇا اٽو گهڻو ٻيو گهر جي سيڌي آ ڏوڪڙ. ماما او لالو ها ڪنهن سان موالي سان ٿو ڳالهائين يا. اڙي نه مان پنهنجي زال سان ٿو ڳالهايان. لالي سان ادا جو قسم ان جو مان ڏاڍو پرستار منهنجا سلام ته ڏي اسٽيج تي بيٺو آ سلام ٿو ڏئي. اڙي او لالي جيڪا آهي اها منهنجي اداڪاره آهي منهنجي ڊرامي ۾ هيروئن ايندي آ مشڪري جي ڳوٺ ۾ اصل ۾ ڳالهه هي ته هي منهنجي پنهنجي ذاتي اوريجنل زال آهي جنهن سان منهنجو نڪاح پيل آ اها منهنجي زال آهي. ادا پوء انهي کي کڻي سلام ڏئي اها به جهڙي اسان جي مامي آ ٻيو. ادا او لالو. اڙي بس هاڻي هڪڙو پرستار آ اهو چنبڙي پيو آ مونکي چينگهه وانگر چنبڙي پيو آ ها مان مان سمجهي سڄي ڳالهه شام تائين سيڌو سيڌو گهر جو شام تائين ايندو تون پرواهه نه ڪر تون ها ماما چڙ نه ٻڌ ٻڌ ڀلا اها اها جيڪا خيرا آهي نه خيرا شبيرا چنا اها ڪٿي رهندي آهي؟ اها پنهنجي گهر رهندي آهي ڪراچي رهندي آهي منهنجي پويون ڇو لڳو آهين ڪتي آ پڇا. اڙي چڙ نه هي ڏس نه اسان تنهنجا پر ٿا ٻڌ مون کي رڳو نمبر ڏي ته مان اڄ ملان ٻڌ فوٽو ڪڍرائيندي مون سان فوٽو. بوٽ لاهيان باقي ائين ائين نه سڌرندي بابا ٻي ڳالهه پرستار ڀلي هج ٻيلي منهنجو پيڇو ڇڏ هي قسم ٿي پنهنجي پيء جو منهنجو پيڇو ڇڏ ادا. ڀلا هڪڙي ٻي ڳالهه ٻڌ اهو ماما ۽ سدوري جون فلمون ڇو نٿيون اچن اڄڪلهه. ڪاڏي گهڙي ويو الائي ڇا کائڻ ويا پنهنجي منهن ڳالهه سمجهه ۾ نٿي اداڪارن ڪجهه به کائي سگهن ٿا کيسي ۾ کڻي وتندا آهن شيون اندر وڃي لڪائي کائيندا اچي ٿو گهڻو ڪري اچي نه ماما وڃي ڪاڏي ٿو مان رڳو اهو ٿو پڇائين سدوري جون فلمون ڇو ٿيون اچن ڪهڙا قسم جا پرستار آهن يار مري وياسين ٻيو وڃان ته وڃان ڪاڏي هل ماما ڪيڏو مونکي ساهه ڪايو اٿئي مون کان ڊڪي ڇو ٿو مان ڪو توکان قرض ٿو گهران ڇا مان رڳو اهو ٿو چوان هڪڙي مون سان سيلفي ڪڍرا بس. ڪڍ ڪڍ موبائل ڪڍ سيلفي ڪڍ جان ڇڏ. ڪٿان ڪڍان موبائل مان غريب جو ٻار مون وٽ موبائل ڪانهي ان پنهنجي موبائل ۾ هڪڙي رڳو سيلفي ڪڍئي وري رکجانء پنهنجي فيس بڪ پٽ تي. پنهنجي موبائل به ڪونه ٿي تون فنڪارن اداڪارن جي پرستاري ڇو ٿو ڪرين پويان ڇو ٿو لڳين چچڙا. سڀ مون کي ڏاڍا وڻندا الله جو قسم آ تان جا ڊراما ويهي ڏسندو آهيان ٽي وي تي اٿندو به ناهيان اوئي هڪڙي سيلفي ڪڍ ها ڪڍ ۽ رکجانء فيس بڪ تي چئجانء منهنجو يار آ منهنجو ايڏو پرستار آ ايڏو پرستار آ. ٿورو مونکي مونکي ڀاڪر پائجانء ڀاڪر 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 ٿورو زور سان پائجانء. ڀاڪر اهڙو نه پايان جو زندگي ۾ ڪڏهن زندگي ۾ ڪنهن ڀاڪر نه پاتو هوندئي.